السلام عليكم ورحمة الله وبركاته. إذا كانت البارح هزيمة للمنتخب الجزائري على يد فريق مجنس من أحد الدول. إذا الهزيمة كانت مرة، والبعض يقول أن هناك أخطاء تحكيمية من الحكم الأردني، والبعض يقولوا شراوه، والله ماني عارف دوكا كيفاه. المهم هزيمة وحنا ما لعبناش مليح أيضا، حنا كنا تائهين وكنا فاشلين في أرضية الملعب، نقولوا صراحة. وإن شاء الله نعوضوها في الكان، ولا ما عوضناهاش نعوضوها في كاس، ما عوضناهاش نبقاو منتخب يبغي. السلام عليكم.